جی شرپدار، یک رندے پدا وش اتک کہ گپ مجلس بوگا ایں بنی آدم بنکی حقانی بابت ءَ، گوں ما ساڑی انت واجہ محمد عبدو خالد کہ ڈائریکٹر برائے انسانی حقوق بلوچستان و الطاف سخی کہ سماجی ورکر اور دانشورے و زانتکارے۔ و ما اے بابت ءَ واجہانی سرپدی و زانت ءَ شمارا سر کنگ ءِ جہد ءَ کنگ ءَ ایں۔ تو عبدو صاحب، انچو کہ انسانی حقوق ءِ حوالہ ءَ گپ بوگ ءَ ایں، تو ایشی ءِ حوالہ ءَ عملی طور ءَ شما چے کنگ ءَ ایں؟ ہمے وڑا زالبولانی حقوق ءِ ہوں اتھارٹی و ڈپارٹمنٹ ہوں استاں بلوچستان ءَ مختلفیں حوالہ ءَ۔ مطلب، لہتیں چیز اویئرنس ءِ خاطرا امپورٹنٹ ایں۔ اویئرنس ہوں بلاہیں چیزے، مئے مجلس ءِ مقصد ہوں یک اویئرنس و سرپدی و اے حوالہ عملی طور ءَ شما اگاں ادارہ نے بچیزی بوگ ءَ مر بگوشے۔ جی بالکل۔ چہ انو بلوچستان ءِ تہا کہ استیں سوشل ویلفیئر کہ ڈپارٹمنٹ ایں، آ ذمہ دار ایں ادا ہیومن رائٹس، انسانی حقوق ءِ ذمہ دار ادا سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ کوپگانی سرا ایں۔ چونکہ باقی صوبہاں میں الگ ڈپارٹمنٹ جوڑ ایں ہیومن رائٹس ءِ، بلے ادا چونکہ ذمہ داری دیگ بوتا سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءَ، اور سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءِ کہ ٹیم ایں، آ اے ذمہ داری ءَ سرا زرتا۔ نو ایشی تہا ادارہ اے وڑ کنگا ایں کہ ادارہ ءِ مستریں کوشش ہمیش ایں کہ آگاہی، کہ ہرچی کہ من ترا نہ گو کہ ہما معاہدہ کہ ما دستخط کرتگاں، آیانی ریلیٹڈ کہ ہرچی قانون سازی ادا صوبہ ءَ کرتا۔ جی۔ مثلاً من ترا دو سے قانونانی ہم ہبر دات۔ ادا ایک چائلڈ میرج ہم گپ ایں، ادا مئے معذوریں گونڈوانی مہلوک کہ استیں آیانی ہم گپ ایں، ادا مئے تو اشت کنے کہ سینئر سٹیزنز کہ استیں آیانی ہم حق ءِ ما گپا جناں۔ جی۔ ادا مئے ٹرانسجینڈر کہ استاں، ما آیانی ہم حق ءِ گپا ہم جناں گوں، پرآیانی واسطہ پالیسی سازی بوگا ایں۔ نو اے پالیسی کہ جوڑ کہ بوگا ہاں یا بوتگاں، آ شہ کیبنٹ کہ اپروو کہ باں، ایشانی پدا ذمہ دار ایں ادارہ۔ اور آ پابند ایں کہ باقی ادارہ کہ ہما ریلیٹڈ کہ استاں، آیانا ہم باؤنڈ بکن کہ آ اے ذمہ داریاں وتی پورا بکناں۔ ہاں۔ اور پدا ظاہر ہے مئے عوام ءِ تہا ایشانی تشہیر کنگ، آیانا اے آگاہی دئیگ، مئے ڈپارٹمنٹ ءِ ذمہ داری ایں کہ مہلوک ءَ را اے حساب ءَ آگاہی بدے اور ہر سطح پوریں صوبہ ءَ۔ نو ایشی تہا کہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ یا ہیومن رائٹس ءِ کہ ٹیم ایں، آ ٹیم ذمہ دار ایں کہ درسیناں اے حساب ءَ آگاہی بداں اور اے معاملہ ءَ کہ ہر کجا یک کمی یا گیپے گندی آئی نشاندہی ءَ بکاں۔ مثلاً من ترا یک مثالے دیں کہ مئے اگر تو بچارے مئے کوئٹہ شہر ءِ تہا ما گوشاں کہ ادا مئے اے جوڑ انت بلاہیں مارکیٹ بازار اشاں۔ ادا ما گنداں جنی آدمانی واسطہ یک جاگے ما نہ گنداں کہ آیانی تہا باتھ روم ءِ سہولت است نیست۔ یا مئے معذوریں افراد کہ استاں، یکے اگر ویل چیئر ءِ سرا ایں، ادا چوشیں مئے فٹ پاتھ اے نے کہ آئی سرا یک معذوری شت بکن بازار ءِ تہا چوشیں۔ یا مئے بلاہیں یک پارکنگ پلازہ ءِ جوڑ ایں، آئی تہا اے قسم ءِ ہچ قسم ءِ نشاندہی نے کہ اودا جنی آدمانی پارکنگ کجا ایں یا معذورانی واسطہ۔ اور ہمے وڑا مئے مختلفیں ادارہ کہ بازیں ادارہ استاں یا کہ تو گوشت کہ مارکیٹ ءِ تہا ادا چوشیں جاگے یک ریمپے جوڑ نہ ایں کہ آ معذوراناں سہولت بداں یا مئے بزرگاناں ہمے وڑا۔ اور بازیں جاگہ کہ استاں مئے ادارہانی تہا آ اودا چوشیں یک نشاندہی نے کہ مئے اے لائن کہ استیں معذورانی، حالانکہ ضرورت ایں چیزے۔ ہاں۔ نو ایشانی نشاندہی کنگ مئے ذمہ داری ایں اور باقاعدہ ما ایشانی کنگا ہم۔ ما اے درسیں ادارہاں آگاہ کنگاں کہ شمئے اے ذمہ داری کہ استاں، ایشاں باید شما پورا بکنے اور اے معاملہ ءَ بازیں کارے بوتا اور بوگا اور اے معاملہ ءَ اگر بچارے مئے سی ایم ءَ ہم باز ذمہ داریانی وت سرا زرتا اور باز ایکشن زرتا اور ڈپارٹمنٹ ءَ را باؤنڈ کرتا اور مئے سیکرٹری صاحب ہم اے حوالے ءَ باز ایکٹیو ایں کہ اے معاملات درا دیما بریں اور مہلوک ءَ را آیانی گوشگ بہ بی کہ ہما کمی و کمزوری استا پورا بہ باں اور تاکہ تو ادے مئے مہلوک ءَ را شریں سہولت دات کرت بکنے۔ جی۔ اے مئے ذمہ داری ایں۔ باز جوان۔ لازم، شرپداریں اشکنوک و چاروکاں، محمد عبدو کہ ڈائریکٹر ایں، آئی ءِ خواہش ایں کہ بھئی، اے کہ درائیں ذمہ داری استاں یا ہما رائٹس استاں کہ سرکار نیمگا آئی دیگ بوتگ تو آہانی سرا کار کنگ بیت تو ادے بلوچستان ءِ انساناں انسانی حقوق برسیت تو اے جوانیں گامگیجے۔ تو اے بابت ءَ الم ءَ کار کنگ ءِ ضرورت است انت۔ واجہ الطاف صاحب، انچو کہ مئے پروڈیوسر منظور ترین صاحب ہم جستی ایں کہ انسانی حقوق ءِ حوالہ ءَ بچار انسانیت وت یک بازیں حوالہ مذہبی رنگ ءَ ہم زورنت، باز مردم منوگر انت کہ بھئی انسانیت، ما انسانیت ءِ منوک ایں، انسانیت ءِ خدمت کنگ ءَ من ءَ سکون رسی، من ءَ وشی رسی، منی عبادت ایں۔ اے درجہ ءَ بازیں ملکانی پالیسی جوڑ بوتگ ءُ بازیں انسانی ہیومن ءِ رویہ ہم جوڑ بوتگ۔ بلے مئے چپ ءُ چاگرد ءَ اگاں اسلامی نقطہ ءَ بچارے، آودا ہم اللہ تعالیٰ وتی گوشی کہ حق ءَ ما ماپ نہ کناں، بلے دگرے گا، وتی گا ماپ کناں، بلے دگرے گا ماپ نہ کناں۔ وہی پرچار ءَ مئے مذہبی پیروکار ہم کناں۔ او اے جوانیں چیزے، بلے پدا بھی مئے چپ ءُ چاگرد ءَ وتی جاگہ ءَ عبادت بوگا ایں، بلے پدا آئی پشتا انسانی حقانی لگت مالی بی یا انسان ء تکلیف دیگ بی، ہمچو زیادہ مئے چپ و چاگرد ء، تو ایشی بنیادی سبب تئی خیال چی بوتگ؟ اچھا، اجتماعی قومی شعور اگاں نہ بی نا، گڑا اجتماعی قومی شعور ء نہ بوگ ء وجہ چے کہ استیں ہر یکے وتی ء سوچی۔ جی۔ ما ایز اے قوم، ایز اے سماج دیمروی نہ کتا۔ مئے ہر یکے فوکس مئے فیملی ء دائرہ چہ در نہ۔ ہاں۔ میتگ ء ما نہ رواں۔ ما گوشاں مام، منی چوک، منی برات، منی پت، منی لوگ، منی فیملی نا۔ پمے خاطرا او ما آ تربیت نیمگا نہ شتگاں۔ ما کہ آ چیز بنیادی طور پر مارا کنگی بوتگاں، او اے انو نباں بی۔ زوتاں امکان اے واسطہ نے کہ ما معاشی جنجالانی توکا انچو باز پستگاں کہ ما اے سماجی تربیت جند یل داتا۔ یل داتا۔ تو یونیورسٹیانی توکا بدتمیزی ٹیچر ہوں گندے، بدتمیزی اسٹوڈنٹ ہوں گندے۔ مطلب یونیورسٹی مستر ادارہ ہوں نہیں۔ تو راہ روگا ہے، سوٹڈ بوٹڈ ٹائی والا مردمے گندے کہ 20 گریڈ افسرے بی، بلے آ کستے اگر گاڑی جاگے بلگی گوں رکشہ والا ہوں دوئے بدتمیزی کنا، بدکلامی کنا، انچیں عجیب غریبیں گپ جنا۔ ایشی بنیادی وجہ ہمیش انت کہ ما وتی معاشی جنجالاں پستگاں، بلے ما وتی کہ مئے تربیت درسیں ادارہاں فیل آں۔ جی۔ مئے اسکول تربیت نہ دیگا ہے، مئے فیملی آ تربیت نہ دیگا ہے۔ ما کہ بچہ دنیا شتہ دیما۔ دنیا ء توکا کہ آ معیار آں، آ معیار چینج بواں، دیمترا شتگاں۔ بنیادی انسانی حقوق ء بہ باں، احترام و ریسپیکٹ ء بہ باں۔ بلے مئے انگا ہمودا اوشتاتگاں۔ مطلب دیمترا روگی بوتا، مارا مزید سکگی بوتا، مارا کہ استیں دومی احترام سکگی بوتا، مارا کہ استیں جدید ریسرچانی مطابق ہم بازیں چیزے کنگی بوتا، بلے ما نہ کتگاں۔ نو اے وھدی سماج یک انچیں الجھنی ء شکار ہے جی۔ کہ تو ڈنا درکائے پریشان ہے، منی جند سروائیول چی ہے؟ من ٹریفک رولاں چون فالو بکی کسے نہ کن، تہنا تو کنے پسے۔ جی۔ اچھا، تو گپ عقل و شعور و علم جنے، ہاں۔ تو نیگلیکٹ بے۔ یک سفارشی کلچرے، ہاں۔ بنیادی طور پر ہمیشی مردمان سسٹم آرا کتا خراب۔ نو پمے خاطرا تو زانے کہ ما ہرچ پیم زیادہ جنٹلمین بی، ہمکیا زیادہ سروائیول بی۔ ہاں۔ ما ہمکیا زیادہ خاموشی اختیار کے، بلے پدا بی۔ مارا تو ہمیں جنٹلمین بوگی ہیں۔ مارا سماج ء را اے نہیں کہ درست انچوشاں، بلے اکثریت انسانیت، انسانیت سے مراد وہ ایشیں کہ گڑا تو انچو کہ محمد عبدو گوشگا جنین ء رائٹس، گونڈو ء رائٹس، معذور ء رائٹس، مئے سٹی ء درا معذور ء را گردگ ء جاگہ نہیں۔ آ وتی ویل چیئر ء سرا شت نہ کن۔ ٹرانزٹ ترت نہ کن۔ ترت نہ کن۔ گاڑی لگت دا۔ کورے بی بی غریب ہوا کستے، آئی چمگ خراب، آئی واسطہ زندگی باز مشکل ہے۔ نو اے درسیں چیزانی توکا من پدا اے گپ گوشی کہ مئے کریکولم آرا نا باز چینج کنگ ء ضرورت ہے۔ مئے اسکول ء وانگ، مئے کالج ء وانگ، مئے یونیورسٹی ء سلیبس، مئے درسیں توکا اخلاقیات، انسانیات آرا مزید دیما، سائنس یقینی گپے کہ وانگ لوٹی، بلے اخلاقیات و انسانیات و اے درسیں چیزانا مزید دیما برگے مارا سک ضرورت ہے۔ و مارا وتی گونڈوارا، نوجوانارا سمجھائینگی تو ڈنا درکائے، دگہ گونڈوے گندے، زالبولیں گونڈکے جنکے، ترا آئی احترام لازم ہے۔ بس جان۔ تو آئی گوں عزت و احترام چارے۔ اے انچو کہ تو لوگا وتی گوہارا چارے، انچو آئی چارے۔ مسترین گندے آئی راہ دے۔ حالانکہ ادھر اسلامی حوالہ مارا سوج داتگیں چیزاں۔ بلے بازیں جاگہ ما بیال کتگاں، بازیں نہ کنن نے۔ و تیوگیں دنیا ء توکا اے رول فالو آں کہ تو چہ وت مستریں عمر ء مردمے گندے آئی ء راہ دئے۔ اچھا، کس ء را کہ استیں تکلیف دیگ ء کوشش نہ کنے، آئی ء سپورٹ کنگ ء کوشش کنے۔ تو راہی ء روگا بے تو آئی ء ساری آئی ء راہ دئے کہ تو برو۔ بلے مئے انسانی حقوق، بنیادی انسانی حقوق ء بگر تک اخلاقیات ء درا۔ فی الحال مئے حالت سک شر نہ ایں، خراب ایں۔ بس بن۔ جی شرپ دارم، یہ حالت ء وجوہات یعنی چی ہیں؟ وجوہات ہما اتھارٹی ہیں، ہما سربراہ ہیں، سروک ہیں کہ ہما سسٹم ء چلائینوک ہیں۔ تو ہمیں وڑا شی اگاں مثال ہم اے وڑا بدیں کہ یک لوگے توکا کہ مات و پت بد باں تو چکاں چی جوانی امید چون کنگ بی؟ پرچہ کہ ہما کہ اتھارٹی باں، آ کہ ماڈل باں، آ درور باں، مثال باں، تو مثال کہ بداں تو لازم دگہ کی پر کیا سکین زوری، کیا چی رنگ زوری، کیا چی کمک زوری۔ تو لازم اے یک مزنیں المیہ مئے کرا۔ نو عام لس مردم ء منی الم قصور اے بنیاد ء نہ انت کہ آ ہما ماحول ء توکا نشتہ، ماحول بدیں، افسر بدیں، کلرک و چپراسی ہم کرپٹ بی۔ افسر کرپٹ مہ بی تو لازم ایشی امکان بی کہ چپراسی و کلرا کم سلامتیں، انصاف پسندے بی و ایماندارے بی۔ تو ایشی چیز ظاہر بی کہ ما نظام ءِ چلائینوک ءِ توکا یک اثرے است کہ ما آئی ءِ ماحول پیدا کتا، تو ماحول ءِ بنیاد ءَ اے حالات جوڑ بوتگاں، تو اے بابت ءَ الما چارگ کرزی۔ واجہ چونکہ ارباب عبدو، ضرور سزا و جزا کی شروعات ءَ گپ جناں۔ مطلب شمئے اتھارٹی وستیں، ادارے وستیں، کاراں انسانی حقوق ءَ۔ اچھا، انسان بائی نیچر ای گپ ساری بو کہ بن انسان خود غرض ہیں، سیلفش ہیں، دومی حق ورگ، وتی ذات دوست دارگ، اے چہ انسان نیچر توکا استیں۔ تو لازم سزا جزائی کہ بی گڑ مردم دارگ بی کہ منا اچ کار درگی نہیں کہ منا اچ پشتا نزائے رسی۔ مشکل اخلاقیات گپاں لاپ کے گوش نے۔ تو مطلب شے کہ تو دزی کنے نا تو مجبور ہے، تو اچ راہ و در نیستے۔ مقصد شے کہ سزا و جزا ہوں شما کرا ہستے؟ یا شمارا انچو اختیار ہستے ادارے نیمگا چے؟ نہ، چہ مئے ڈپارٹمنٹ ءِ کار اے نہ، سزا و جزا ءِ کہ استاں، آ ڈپارٹمنٹ جدا آں۔ جدا آں۔ آ تئی پولیس ہیں، آ تئی جوڈیشری ہیں، اے آئینی ذمہ داری ہیں۔ مئے ڈپارٹمنٹ ءِ کار ہیں، آرا اے راہ ءِ گوشگ کہ تئی حق ایش ہیں، شما اویئرنس تئی ذمہ داری ایش ہیں۔ جی ہاں، ذمہ داری صرف اویئرنس۔ جی ہاں، اے، اور مطلب آوڑیں ایکٹ، آوڑیں مطلب شما کرا اتھارٹی نہیں کہ نہ، نہ، بالکل، اے مئے ذمہ داری نہیں، مئے بالکل اے ذمہ داری نہیں۔ آ دگہ ادارہ کہ ظاہر ہے مختلفیں ادارہ گڑا آ شمئے مشاورت، آ شمئے گپاں جی سرا پابنداں بازیں چیزا، اے وڑیں چیز ہست، ہست۔ اچھا، یک صوبہ ءِ تہا یک قانونے کہ جوڑ بی، قانون تیوگیں صوبہ ءِ سرا امپلیمنٹ بی۔ جی۔ نوں آ درائیں ادارہ پدا ای باؤنڈ با، یوکا پابند اے نہیں کہ سوشل ویلفیئر یا ہیومن رائٹس یوکا قانون بزوری تو پچری۔ جی۔ اشتا باقی ادارہ بھی ہستاں اور آ ادارہانی پدا ہما ریلیٹڈ کہ معاملہ ہستاں، ہر کس وتی سزا و جزائے گپا جاں۔ مئے و ذمہ داری ہما حد تک ہستاں کہ انسان را آگاہی بدے۔ اور آئی حق ءِ گپا ہم بجاں اور آرا ہم بگوش کہ تئی ہم ذمہ داری ایشاں۔ چونکہ بازیں گپے الطاف صاحب ہم گوشت کہ مئے ضروری ہیں کہ ما وتی زاگانا ما تربیت بدیں کہ آ بزاں شر و گندگا۔ آ راست و دروگا بزاں۔ آ کہ زانتے گڑا آ ظاہر ہیں آ پدا ایک جزا یا سزا ءِ نیمگا نہ رو۔ آ تی ہما ٹریفک ءِ کہ استیں تو قانون ءِ، آئی لحاظ ءَ کن، مسترین ءِ عزت ءَ کن، آ جنگ و مڑ نہ کن، کس را بد نہ گوشی۔ نو اے ضروری کہ مئے جنریشن کہ استیں، اے جنریشن ءَ را اے معاملہ ءَ آگاہی دئیگ ءِ ضرورت ہیں اور آؤکیں نسل ءَ را تربیت ءِ ہم ضرورت ہیں کہ آرا ہم ہمے تربیت دئیگ بہ بی اخلاقیات ءِ کہ گپ جنگ بو۔ اور اے ضروری ہیں کہ وانینگ ہم بہ بی۔ و آرا انچو ہم سکارینگ ہم بہ بی۔ تاکہ آ ما پدا ظاہر چہ ما ڈنی معاشرہ مقابلہ کنگ لوٹیں، گڑا مارا ضروری کہ ما اے جہد ءَ پکناں۔ ضرور ٹائم لگی، لیکن وہدے نہ وہدے ما درا ہم شریں راہ ءَ رہگ انشاءاللہ بن، اور اے ضروری ہیں کہ بہ بنتے۔ باز جوان۔ جی، الطاف صاحب، شریں راہ ءَ روگ ءِ واہگ تو ہستیں، بلے واہگ ءِ پشتا عمل لوٹی۔ تو لازم مات پت اگاں وانندہ ماں یا کہ انسان دوست باں یا ایجوکیشن ءِ تہا باں یا تو لازم وتی چکانی تربیت ءَ کناں، بلے ہمے چک پدا ہمے میتگ ءِ اثر زوری یا ہما ڈپارٹمنٹ ءَ روت ایں، آ اودے ماحول ءَ۔ منی جست ءِ مقصد اش انت کہ انوائرمنٹ، ماحول یک بلاہیں کردے پیلو کن۔ بدیں مردم ہم، شریں مردم ہم بد کن و بدیں مردم ہم شر کن۔ تو اے بابت چی گوشے کہ ماحول ءِ حوالہ، سماج ءِ حوالہ، کمیونٹی بلاہیں اثر، اے بابت چی گوشے؟ کمیونٹی اثر یقیناً است، بلے مئے معاملہ کمیونٹی خراب نہ ایں۔ مئے وچ دو چیزاں۔ یکی انسانی جبلت ءَ مانے کہ انسان خود غرضیں درستیں چیز است۔ اے ما شما شروع ءَ گپ جتن نے۔ دومی جدید معاشی نظام، سرمایہ داری نظام ءِ توکا انسان ءِ ضرورت سک باز بوتگا۔ ہمے انسان منی تی گاؤں دیہات ءِ توکا بوتگا۔ آ ٹائم با کہ استیں آئی آرا موبائل، ٹی وی، کہ ہرچی جدید سائنسی نوکیں اکانومی ءِ چیز جوڑ بوتگا سائنسی طور پر، اے ضرورت نہ بوتگا، ملک و ڈگاراں کار بوتگا، آ مردمانی اخلاق و آ مردمانی بنیادی انسانی حقوق زیادہ خیال داشتا۔ نو یکی و رول آف لا ءَ بغیر کہ استیں امپلیمنٹ نہ با۔ رول آف لا و پدا کہ استیں جدید معاشی نظام ءِ تعلق است۔ تعلق اش انت کہ ترا انو تی ریکوائرمنٹ باز آں۔ اے درستیں ریکوائرمنٹانی پورا کنگ ءِ واستہ ترا کہ استیں سک باز کار کنگ لوٹی، خرکاری کنگ لوٹی، سمارٹ ورک کنگ لوٹی، و جدیدیں دور ءِ مطابق ترا فٹ کنگ لوٹی۔ اے درستیں چیزانی فٹ بوگ ءِ واستہ ترا بازیں کہ استیں تگ و تاچ و محنت کنگ، درست کت نہ کنو۔ نو ہرکا کہ پشت کپی، سک پشت کپی۔ پیش ءَ بوتا درستاں ڈگارے ڈگارے بوتا، یکے 20 بن مچ بوتگا، یکے 30 بن بوتگا۔ سوری۔ نو آ اودا ریکوائرمنٹ و ضرورت کمتر بوتگا۔ نو اے دور ءِ توکا پولیس سسٹم تک تی اسٹرانگ مبی، رول آف لا مبی، اے بازیں چیزے کت کنگ نہ با۔ Rule of law, بچار، رول آف لا کہ نہ بیت تو پولیس ءَ وتی پروٹیکشن سمجھے۔ ہاں۔ بلے پولیس ءِ جند وت دز بی۔ دز بہ بی۔ ہاں۔ گڑا تو نوں چون کنے؟ ہاں۔ تو گوشے منا دگہ گنڈا ءَ جن، او پولیس ءِ کرا رہی۔ پولیس گنڈا ءَ پرچہ سرمایہ داری نظام ءِ توکا پولیس ءَ را زر ءِ ضرورت ہے، آ وتی کہ استیں واجہانی گوما لنک ہے۔ ہاں۔ آ کہ درا اودا لنک ہے، غریب ءِ لگت گٹا ہے۔ ہاں۔ آ انجسٹس ءَ گندی، آ ودا بی، بلے آئی چک نہ دبی۔ آ چرائی چی خطرناک تریں یک مردمے بی پیداک بی۔ نوں اگر رول آف لا و کہ استیں ملک ءِ پاور کوریڈور اے گپا اگر نہ سمجھاں، گڑا اے کہ استیں امبیلنسز باں، کورٹ ءَ اگر انصاف مہ ملی، مردم کجا رو؟ جی۔ غریبیں مردمے آخری تو کورٹ ہے، پولیس ہے۔ اودا انصاف نہ ملی، گڑا کہ استیں ری ایکشن دا، ری ایکشن کہ استیں سماج ءَ نقصان دا، سماج ءَ کہ استیں ٹوٹ پوٹ بی، تہس نہس بی، گڑا پدا اے نظام ءَ را چیرا نظارگ باز مشکل بی۔ پر اے خاطرا کہ استیں مارا یکی جدت ءِ نیمگا روگی و سمجھگی و کوشش کنگی و جدت ءَ را ایبزارب کنگی توکا۔ کہ جدت ءِ جند چیے مارا سمجھگ لوٹی۔ دومی جدید سائنسی نظام کہ ہرچی ترقی کہ بوگا ایں، اے ریاست ءِ فرض ایں کہ وتی شہریاناں ایشی ءِ فائدہ بداں و ایشی ءَ را کہ استیں ایبزارب بکنانی، ایوالو بکنانی۔ رول آف لا امپلیمنٹ بہ بی، چہ رول آف لا ءَ بغیر کہ استیں ریاست چی آئی نام ریاست دو سے یک سربراہی بی، پولیسی بیتی، سیکورٹی سسٹمے بیتی۔ ہاں۔ نوں اے چیزاں اگاں بکنے گڑا ترقی بوت کت کن، بہتری کے۔ باز جوان۔ مئے موضوع مزن ءَ، بلے ما گڈسرا یک یک جملہ یا لس مردماں چی تو گوشے؟ جی، مروچی دزبندی چی کریں؟ مردمانی چا مردمان منی یکیں انفارمیشن ہے کہ شما وتی فرضا بزانی۔ ہاں۔ تئی حق ہرچی کا ریاست سرا، ریاست وتی ذمہ داریاں بزان، ہاں۔ و تو وتی حقا بزان۔ گڑا ادا معاملہ اور معاشرہ شریں وڑیا گوزی۔ جی، الطاف صاحب، گڈسرا یک جملے اگر تو چے لس مردماں نصیحت کنے یا دزبندی کنے؟ ما گوشاں انسان موجودہ دور ءَ موجود بہ باں۔ ہاں۔ موجودہ دور ءِ آس پاس ءِ ترقی، کوگنیٹو تھنکنگ ءَ وتی استعمال بکناں۔ جدت ءِ گوما، درستیں چیزاں گوں، انٹرنیشنلزم ءَ انسانیت ءِ گوما بکناں نا۔ ہاں۔ ہمیشہ چہ بہتر باں۔ باز جوان۔ واجہ عبدو صاحب، لک منت کہ شما اتکے، ہمے وڑا الطاف صاحب تئی باز باز مہربانی کہ شما اتکے مجلس زیبدار کو، بازیں گپ اتاں، بلے وہد مر مون داں، منتوار۔ جی شرپداراں، ہمے وڑا گپ بوگا انسانی حق ءِ حوالہ تو لازم بازیں اینگلانی حوالہ گپ بو، تو شتر ہمیش کہ بایدیں فردی حسابا اگاں ترا سسٹم ترا موقع نہ داں یا تئی واسطہ فیوریبل نہ ایں، تئی مطابق نہ ایں، بلے ذات تئی مطابق ایں، تو وتی ذات توکا چہ وڑے تبدیلی آورت کنے مثبتیں، یا انچو کہ جدت گپ بو، نوکیت چون قبولیت کنے، یا وتی جند توکا، یا وتی چکاں، یا وتی فیملی چہ وڑا اے تئی کنٹرولا بازیں چیزے ہست ایں۔ تو اشانی ذمہ دار تو ہست ئے گوں۔ اگاں ماحول، سسٹم، نظام گوں تو ہمراہداری نہ کن، بلے تئی ذات، تئی فیملی گوں تو ہمراہداری کن، باید اے حوالہ ہم کار کنگ بی، تو بازیں چیزے لازم دیما روت۔ شرپداراں گوں ہمے دانکاں وتی مراگش ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔